اے پرچون دکان زراں، ایشاں تو چے کنے، قبرا برے گو؟ شما عادت کتا پنڈک، ہر رو دروازگا ٹوکے کہ مارا گوشت بدیے، مارا چوشی قربانی نی کہ ما شمارا پنڈوکاں بدیں۔ اے وڑا بیماری کئے تو نیتی؟ شرم بکن۔ ابا پسا گوشی، تو ادا تک بنند، انتظار بکن، من تی گوشت بارا کاری۔ انو کش۔ نی گوشت بارا۔ اما شما حیرات نہ کئیں۔ تئی ما شما حیرات نہ کئیں؟ انا۔ تئی ما شر کنگا نہیں۔ ابا، باندا عید ایں، مردم پس زوراں قربانی کناں، ٹینٹ گوشت وراں، بلے مئے نصیب ءَ گوشت نہ لکھتا۔ انا منچو، تو پریشان مبو، اللہ ہیر کن۔ گوشت ءِ بندوبست من کنگی، بلے ما اے گونڈین ءِ واسطہ گوشت ہر وڑا آرگی کہ عید ایں، شے دلو گوشت لوٹی کہ پس ءِ کشکائی و سال ءَ یک رندے کیت ایں۔ اشیا ما چون بے گوشت کئیں؟ رویں ہمے قربانی والانی کرا۔ ہرچ لوگے ہستیں و ٹوکینیں، وتی متاثر جان ءِ واسطہ گوشت لازم کاری۔ او، دگہ راہ نے، راہ ہمیشیں۔ متاثر جان، ما روکاں بازار ءَ، تو سائیکل ءَ بزور بیا۔ او۔ شرے ابا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تیلی ہستیں؟ تیلی آؤ۔ 50 کلدارے بدے گوں۔ ہاں واجہ، ہمے نوں پیداکیں مچے رنگیں، رنگا سچنے بہا کنے، تیلیاں کنے۔ رنگی اوپتے نئے، تو باندا قربانی کنے؟ آؤ۔ باندا قربانی کنے تو اے تیلیا بزیر یکے۔ منی گوشت بارا بدے۔ شر واجہ، موت کیرا ایری کنی۔ ما مرے میشا ملک بارگاہ بیت یا قسمت بانداتی بیتی۔ مرچی و پیسرا کہ تیلیا بدے گوشتے بارا منی گا ایر کن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تیلیا زیر، باندا منی گوشتے بارا ایر کن۔ تیلیا بزور، تی گوشتے بارا ایر بکن؟ آؤ۔ بزور وتی تیلیا، گم کن وتی شکلا، ہما راہ اتکگے، ہما راہ برو۔ مارا قربانی نیستیں کہ تئی واسطہ ترا بدیں۔ اوہو، ترا اللہ ءِ جندیں۔ ہچو زر و مال و دولت ءِ واجہ، قربانی نہ کشے، تو شی منی کرا قربانی نیستیں۔ اے کٹگانی زراں، اے پرچون دکان زراں، ایشاں تو چے کنے، قبرا برے گوں؟ شما عادت کتا پنڈک، ہر رو دروازگا ٹوکے کہ مارا گوشت بدیے، مارا چوشی قربانی نی کہ ما شمارا پنڈوکاں بدیں۔ اے وڑا بیماری کئے تو نیتی؟ شرم بکن، ہچو زر وانت کہ ما قربانی نہ کناں۔ شرمے با بزور، لجی بکن کہ ما قربانی نہ کشاں، منی کرا قربانی نہیں، ما با تئی کرا سال 12 ماہ آں۔ بددعائی کنے گوں لنگیں پادا تو چی ئے؟ ہرحال ترا یکے پنڈگ نہ داں، شما جاک کنے بددعائی کنے۔ من ترا شریں گپ جنگ آیاں۔ اللہ پاک ترا اے مال و دولت داتگاں، اشانی حساب کتاب زانا ترا نگی؟ ہاں، یک یکا جانور پٹے حساب ترا گی۔ بلے۔ اگاں تو قربانی نہ کنے تو پل صراطا چون گوزے؟ ہاں؟ اے پل صراطا گوزگی ہیں۔ تو چی لوگا نندے؟ ہمو قربانی نکی مال و دولتانی حساب ترا دیگی ہیں۔ لازمی کہ من ترا قربانی بکشی ترا بدیں گوں لنگیں پادا؟ تئی سرا ہستیں۔ اے اللہ فرض کتا شمے سرا۔ من نکی قربانی نی، من ندی ترا جوابیں۔ نہ کنے چند مدے۔ کٹور کے سرگا۔ لنگیں پادا مدا جلادے کہ ہمدا منا پسی ران داں۔ نزا کہ گوشتی چونڈیا مردم و مرگیں۔ اے گونڈل تو وشے؟ شکر، تو چونے؟ برابر ہے۔ تئی تیلے زور، وتی پتا بدئی، بو کریم موچے گوشتے منی گوشت بارا ایکا۔ او کو، آئی دو بانداتی تو انو جلادے۔ تو بس پتا بدئی، ترا کار نیاں گو تئی پہ وزانتے۔ او۔ گونڈل، تیلیا زور، پتا بو کریم موچے گوشتا، منی گوشت بارا ایکا مکان یاو۔ گوشت بارے اے کتا منی؟ پکو، انو پجر تو جلاد ئے۔ ابا پسا کشی، تو ادا تک بنند، انتظار بکن، من تئی گوشت بارا کاری۔ انو کشیتے؟ او انو کشیتے، تو کم بنند، انتظار بکن۔ شر۔ گوشت ہمیش منے؟ او۔ اے وہ دپار نہ بیتی پتا من داتا؟ دپار بی گرادی بیچارے۔ تو اے گوشتا زیر، برو تی پتا بدے۔ بگو تو منا چی گنترے؟ تو اے پس کشتا، نیم پریج کن، نیم تباہ کو شر کنچتی بجن و سادہ درنجی وت بوار۔ زی برو بدے۔ اے ڈڈے سیریں مردم، اشانی قربانی و مزنیں باں۔ ادا منا شریں وڑیا گوشت رسیت۔ نی گوشت بارا۔ ما شما حیرات نہ کئیں۔ ما شما حیرات نہ کئیں؟ انا۔ تئی ما شر کنگا نئیں۔ تئی ما تا بگو اے حیراتانی توکا مئے غریبانی حق استیں۔ سے چارک حیرات کنگی۔ ما پورئیں سالا پسی گوشت پہ چم نئیتا کہ مزنیں عیدی کہ اے مزنیں مردم قربانی کشاں حیرات کناں۔ اللہ دربار مزنیں، اللہ شمئے سرا سلامت کناں۔ ابا تو اشکے دستا پیداک ئے؟ منا من چو کسا گوشت نہ دا۔ من اے گیٹ ٹکے، آ دروازہ ٹکے دا گوشت کس کسا نہ دیاں واجہ۔ اے دا غریبانی ہمسایگانی ہچ خیالا نہ داراں۔ ہر یکے وتی گوشتاں تباہ کو کنچا جنت و پریجا ایر کن و ٹانگاں ترونہ کناں تو وراں۔ اے ہچ سرپد نہ کہ ہمسایگے چچو حق استیں۔ انگا زیما سوریں ماہیگے زرتا، برے ہمشی آپ لاڑ کنے وریں۔ برے من چو لوگا۔